گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرفمنداں، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان مدام وشیانی امبازاں بات۔ دنیا ءِ تک ءَ ما چاراں کہ کجام ملک کہ بہ بی، آئی گیشتر کہ ہما ترقی یافتہ ملک ءِ ملکاں کہ دیمروی کرتہ، آنی تہ ما چاراں کہ آنی درستیں یک توجہ یا مرکز، آنی یک انرجی، یک مستریں صحت ءِ سرا یا کہ ایجوکیشن ءِ سرا، بزاں وانگ ءِ سرا اور جان سلامتی ءِ سرا آ سکا زور پر دیاں وتی لس مہلوک ءِ اور وتی سسٹم ءِ تہا۔ بلے چونکہ ما چاراں کہ مئے بلوچستان ءِ، پاکستانی قبضہ ءِ بلوچستان ءِ کہ ما چاراں، گڑا ادا ہر کس، ادا بلوچستان اے شعبہ ءِ تہا یکے ایش کہ صحت ءَ را اور وانگ و زانگ ءَ را اے ہما شعبہ زانگ بی کہ ہما ڈپارٹمنٹ زانگ بی۔ بلے راستیں گپ ایش کہ اگاں تو چارے کہ یا کہ مئے چاگرد ءِ سسٹم ءِ ہرابی ءِ سبب چی آں؟ سسٹم ءِ ہرابی ءِ سبب انت، یکے تو مستریں و ایش ایں کہ کسے ءَ زولوجی ونتہ، پولیس ءَ بھرتی ایں، فارمیسی ونتہ، بینک ءِ اکاؤنٹنٹ ایں، ہر یکے دگہ ڈپارٹمنٹ یا ونتہ دگہ جاگہ شتہ۔ ایشی وجہ ایش ایں کہ جاب ءِ نہ بوگ ایں یک وجہ ای، اور دومی ایش ایں کہ ہما کرپشن ایں، یا کہ سفارش ایں، یا کہ ہما منسٹرانی وتی، یا کہ ہما واکدارانی وتی مردمانی یا کہ میرٹ ءِ لگت مالی ایں۔ ہمے وڑا کہ فوڈ ڈپارٹمنٹ، صحت دنیا ءِ تہا کہ ہر ملک بہ بی، ہر ریاست بہ بی، کہ اودا صحت بزاں جان سلامتی اور خاص کر فوڈ ءِ سرا سکا باز سینسیٹیو حساس ایں کہ آئی سرا کہ ہم علاقہ ءِ تہا کہ آئی زندگی، لس مہلوک ءِ جان سلامتی گوں فوڈ ءَ، گوں خوراک ءَ، گوں وراک ءَ بندوک ایں۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ فوڈ ڈپارٹمنٹ ءِ ہما بے روزگار ورناہانی سرا کہ آ ایم فل آیاں کرتا، پی ایچ ڈی کرتا یا کہ ماسٹر کرتا یا کہ کجام ہمے شعبہ ءِ تہا ڈگری گتا اور یا کہ ٹیکنالوجسٹ آں فوڈ، بلے آ نیست۔ فوڈ ڈپارٹمنٹ ءَ اسسٹنٹ ڈائریکٹر ءِ کساس 20 پوسٹاں خالی آں، یا کہ 40 ءِ کساس ءَ ریسرچ آفیسر اور فوڈ کنٹرولر ءِ 30 ءِ کساس ءَ پوسٹاں خالی آں۔ بلے 2008 ءَ چہ بعد تنیگسی تک ہچ قسم ءَ ایشانی بھرتی یا کہ تقرری نہ بوتہ، ہما قانونی طریقہ یا کہ لیگل طریقہ یا کہ کمیشن ءِ حوالہ ءَ چہ۔ ہمے بابت ءَ مرچی ما گپ کناں، ہمے بابت ءَ زاناں کہ مسئلہ جند چی ایں، جیڑہ جند چی ایں۔ مئے مہمان واجہ عابد لال کہ آ وت جنرل سیکرٹری ایں ہمے ایسوسی ایشن ءِ وتی۔ جی، منتوار واجہ عابد صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ۔ منتوار سر۔ ما یک برے پیسر شمئے جنجالاں چہ ساری ترا یک چیزے اے جست کنگ لوٹاں کہ ہما امپورٹنس ءَ ٹیکنالوجسٹ ءِ یا کہ فوڈ ڈپارٹمنٹ ءِ یک چاگرد ءِ تہا یا ریاست ءِ تہا یا بلوچستان ءِ تو ونت ونت ہمے فیلڈ ءِ تہا ئے، تو چونکہ ادا امریکہ ءِ تہا یا اے دگہ جاگہاں اگاں یک ریسٹورنٹے بہ بی، یک ٹیلائے جنے، یک ہر چیزے بہ بی، درستاں چہ گیشتر سینسیٹیو ادا فوڈ ءِ مسئلہ ءِ سرا، ہر رو انسپیکشن بی، ہما ٹیکنیکل مردم کایاں ترا چاراں۔ تو ہمشی امپورٹنس ءِ جند ءَ بگوش، ارزشت چی ایں فوڈ ٹیکنالوجسٹ ءِ؟ سر، اگر ما فوڈ ءِ امپورٹنس ءَ بچاراں تو سک باز آں۔ جیسا کہ اگر ما بیوریجز کمپنیز آنی توکا بچاراں، مرچی باندا بیوریجز آنی توکا ہما جو استیں کیمیکلز استعمال کنگ بوگا، ہما انگریڈینٹس استعمال کنگ بوگا کہ کمپنی ءَ را کم فائدہ جو استیں کم قیمت ءَ آئی پروڈکٹ تیار بہ بیتیں۔ انو اگاں ما بچاراں بلوچستان ءِ پرسپیکٹیو ءِ حوالہ ما کمو گپ بجناں، ہمے پروڈکٹ تئی پنجاب ءِ توکا بنی، آئی ءِ کوالٹی کمو بہتریں۔ پدا کیت ایں بلوچستان ءِ توکا تو ہمے پروڈکٹ ءِ کوالٹی کمو چینج تریں۔ ادا ایشی ءِ مستریں وجہ ایش ایں کہ چیک اینڈ بیلنس نیست ایں۔ تئی ڈپارٹمنٹ آں، ڈپارٹمنٹ شریں وڑی ءَ ایشانی ایویلیوایشن کنگا نیاں، ڈپارٹمنٹ شریں وڑی ءَ ایشانی انالائسس کنگا نیاں۔ نو ایش ایں کہ تو پنجاب ءَ چہ کاری تے ادا سسٹمیٹک نہ ایں۔ تئی پنجاب ءَ چہ ایش ایں کہ پنجاب ءَ اگہ کسانیں بیکری بنی، یک کسانیں بیوریجز کمپنی بنی، و کسانیں یا دگہ جو استیں تئی پیزا پوائنٹی بنی، تو آہانی کا پنجاب جو استیں فوڈ اتھارٹی ءَ یک جو استیں لا ءِ ریگولیشن ءَ آہاں لاگو کتا کہ یک فوڈ ٹیکنالوجسٹ ترا دارگی ایں۔ ہاں، مطلب، جی، آ اے حد تک کاراں۔ ہاں، نو اگر بلوچستان ءِ توکا اے لحاظ ءَ ما بچاراں تو بلوچستان ءِ توکا ہچ نیست ایں۔ اے ادا بلوچستان توکا باقی مزنیں مزنیں ریسٹورانٹ ہستاں، ہنچو یا کہ کسان کسانیں ریسٹورانٹ ہستاں۔ اگر ما ہما روگن ءِ گپا بجنیں تو مرچی روگن ءِ توکا سک باز کوالٹیز ہستاں۔ روگن ءِ توکا جو استیں، روگن ءِ سک باز اگر بیماریانی حوالہ ما گڑا گپ بجنیں، بیماریانی حوالہ گڑا ما گپ بجنیں تو اے سک باز بیماری ہستن تو کہ پرچہ نوں مئے مچنے، ما باز دیستہ، ہمے دوران کہ تو گپ ءَ ات ئے کہ ہچ انسپیکشن نیست، ہر کس وتی وڑا، یا کہ ڈپارٹمنٹ ءِ جند یا سرکار ءِ آ وڑیں نظرے یا کہ کنٹرول نیست۔ ما وت دیستہ مئے علاقہ ءِ تہا کہ ہمے شیزان ءِ کمپنی ءِ کہ شیزان جوس ءِ، ایش ڈبی ہمائی آں، ترا خالی باکس زرتا، پدا ہمے کہ لوکل کہ پیپسی ہو یا کہ ایدگہ ایشاں بنائینتا علاقہ ءِ تہا، ہمیدا اے شیزان کمپنی بنتگ اور ہما قیمت ءَ ترا بنتگ نا۔ نوں تو اندازہ بجن، اے چنچو ایشانی تہ چے مان کناں نا، ایشانی تہ تو اندازہ بجن، نوں ایک بالکل سر، ہمے وڑیں منی و تئی ایریا انگت دوتریں ایریا ہم مرچی کوئٹہ ءِ توکا تئی سائیڈ ایریا اگاں ما بچاراں، اے پشین اے نیمگ ءِ ایریا ہاں کسان کسانیں بیوریجز کمپنی بنائینتا ہا، لوکل جو استیں تئی ڈیوز بنائینگا ہاں، لوکل جو استیں تئی اسٹرنگ بنائینگا ہاں، لوکل جو استیں دگہ تئی کلرفل کولڈ جو استیں انرجی ڈرنک ءِ نام ءِ سرا تئی لوکل مارکیٹ ءِ توکا اویلیبل ہاں۔ حالانکہ اگاں ما بچاراں اسٹرنگ ءِ مرچی ہمیچو باز نقصانات ہستاں، و اسٹرنگ ءِ جو استیں، و باقی دگہ انرجی ڈرنک ءِ نام ءِ سوکا جو استیں تئی کلر استعمال کنگ بوگا ایں، تئی فلیور استعمال کنگ بوگا ایں، جیسا کہ انار ءِ گیں، اورنج ءِ گیں، تو اشانی سک باز سائیڈ افیکٹ ہستاں۔ جی ہو، اے باید ایں، ایش ہما صورت، انچو کہ بندات ما گپ ءَ اتاں کہ اے ہما صورت کنٹرول باں یا کہ دارگ باں کہ ہما فیلڈ ءِ مردم اے ہما جاگہ کار بکن، بلے انچوش کہ شمے گوشگ ءِ مطابق ایں کہ بلوچستان ءِ ہما فوڈ ڈپارٹمنٹ ءِ تہا کہ آ ہما متعلقیں مردم نہ آں، فیلڈ ءِ مطلب ہما ٹیکنیکل مردم نہ آں، فرق دگہ ڈپارٹمنٹانی مردماں آرتن اندرینگ بوتگاں۔ ایشی وجہ چی ایں؟ شمے کہ آیا بلوچستان ءِ تہا سرپد باں کہ ادا ٹیکنالوجسٹ نیستاں یا اے سرکار ءِ یا کہ مردمانی کہ منسٹرانی وتی خاصیں مردماں یا فوڈ ءِ ڈپارٹمنٹ ءَ را ارزشت نہ دیاں یا اہمیت نہ دیاں؟ سر، یک چیزے من کلیئر کنگ لوٹاں کہ بلوچستان فوڈ ڈپارٹمنٹ یک الگ ڈپارٹمنٹے، بلوچستان فوڈ اتھارٹی جو اے تیوگیں چیزاں ڈیل کنگ ءَ۔ جی، جی۔ بلوچستان فوڈ اتھارٹی ءِ ایکٹ ءِ کمو من ترا بیک گراؤنڈ ءِ نیمگ ءَ سرپد کنگ لوٹاں کہ بلوچستان فوڈ اتھارٹی ایکٹ 2014 ءَ پاس بوتگ ءَ، تو اے درمیان ءَ بازیں وجوہاتانی بنیاد ءَ شاید آ وڑ ءَ ایشی فنکشنل نہ بوتگ ءَ۔ 2019 ءَ گڑا یک شریں رنگے پراپرلی فنکشنل بوتگ ءَ، تو ما فوڈ ٹیکنالوجسٹانی واستہ یک ہما نہ گوشاں کہ امید کا کرن بنا کہ مئے واستہ یک ڈپارٹمنٹ پچ بوتہ، اے فنکشنل ایں، بلکہ مرچی یا باندا یا پوشی جابز اناؤنس بنتیں۔ لیکن جو ہما بلوچستان ءِ اگاں ما سسٹم ءِ گپا بجنیں، ادا بلوچستان ءِ ہما ڈپارٹمنٹانی روایت ءِ گپا بجنیں، تو بلوچستان ءِ بیوروکریسی ءِ جند ءِ ہما سیلف انٹرسٹانی گپا بجنیں، گڑا سک باز گپ بنتیں۔ تو ہمو ما، مئے جب ایسوسی ایشن بنتگا، گڑا مئے سینئرز دوستاں اور جب ما اے ایسوسی ایشن ءِ توکا اتکگ اتیں، ما تقریباً متعلقہ ڈپارٹمنٹس آنی ہما کہ مزنیں افسران جو استاں، اشانی گوں ملاقات نہ کتا، 50 ءَ برز، تقریباً 60 ءِ قریب ملاقات ما کتا۔ پرچہ اے دوئیں سالاں ما ڈاکومنٹیشن پروسیس چلائینتا۔ ڈاکومنٹیشن پروسیس ءِ توکا اے وڑ بوتا کہ شما مطالبہ چی بوتگاں؟ شما وتی ڈیمانڈ ءَ بگو سریا؟ سر، مئے مطالبہ اے بوتگاں کہ بلوچستان فوڈ اتھارٹی ءِ ہما گزٹڈ پوسٹ کہ استاں 17 گریڈ ءِ، جیسے کہ فوڈ سیفٹی آفیسر، ایشی واسطہ فوڈ ٹیکنالوجسٹ اہل ایں، فوڈ ٹیکنیکل ڈائریکٹر، ایشی واسطہ فوڈ ٹیکنالوجسٹ ءِ ضرورت ایں، اور فوڈ سیفٹی کنٹرولر، ایشی واسطہ جو سے فوڈ ٹیکنالوجسٹ ءِ ضرورت ایں۔ بلوچستان فوڈ اتھارٹی ءِ توکا تقریباً 60 ءِ قریب اے پوسٹ تیوگ خالی ایں۔ ما گوشتا اے پوسٹاں جو سے پراپر چینل ءِ ذریعہ شما کمشنر ءَ بدیے کہ اناؤنس بکنیت۔ لیکن مئے اے مطالبات اے واسطہ منگ نہ بوتگ کہ بلوچستان ءِ توکا ہچو فوڈ ٹیکنالوجسٹ نیست ایں۔ تو پدا ما اشیں کہ ما وت فیصل آباد ءَ چہ اے ونتا و ڈگری ہمود ءَ چہ کتا۔ تو نوں مختلفیں ما وت ڈیٹا جو استیں کلیکشن کتا، تقریباً مئے کرا لسٹ موجود ایں، 400 ءِ قریب فوڈ ٹیکنالوجسٹ بے روزگار ایں۔ اشاں چہ 400 موسٹلی بے روزگار ایں۔ گڑا اے بلوچستان کہ گوشی کہ بلوچستان اے ایگریکلچر کوئٹہ سال یا صدے کساسا اے ہم شدا ہم مرد ڈگری ہولڈر پیدا بہ گئے۔ جی ہو سر۔ ما اے نیمگا کاہاں، پد مئے ایشیں کہ میجورٹی پاس آؤٹ بوتگاں بلوچستان ایگریکلچر کالج ءَ، تقریباً سالانہ 50 یا 60 ءِ قریب ءَ اسٹوڈنٹ ادا چی ہم فارغ بیتیں۔ و مئے دومی مطالبات ہمے بوتگ کہ بلوچستان فوڈ ڈپارٹمنٹ ءِ ہم اسسٹنٹ ڈائریکٹر ءِ پوسٹ خالی آں۔ 2008 ءَ چی بگر انو ءَ تک ای اناؤنس نہ بوتگاں، نہ کہ مطلب اشانی پروموشن ءِ اے وڑیں لیٹرے مارا دست کپتا۔ اے تقریباً 20 ءِ قریب ءَ اے پوسٹاں اے ما گوشتگ کمشنر دیگ بہ باں، اناؤنس کنگ بہ باں۔ و مارا اے یک سیکرٹری ءَ اے بھی گوشتگ کہ فوڈ اسسٹنٹ ڈائریکٹر ءِ واستہ فوڈ ءِ اسٹوڈنٹ ضرورت نہ ایں، ما ایشی ءِ ہما کہ ریکوائرمنٹس بوتگیں، ایشانی توکا من چینجز کاراں۔ تو مئے سنگتانی اسٹرگل ءِ وجہ چی تو پدا اے جستیں ہاں ریفیوز کو تو چینجز نیات۔ سیمی مطالبات مئے اے بوتا کہ بلوچستان ءِ توکا، خصوصاً جیسا کہ حب ایں، تی کوئٹہ ایں، تی ہما کہ مین سٹیز ہستاں، کسان کسانیں، یک ایشیں کہ بلوچستان توکا پرائیویٹ انڈسٹریز نیستاں۔ مرچی اگر فوڈ ٹیکنالوجسٹانی ایکسپرٹیز ہم بچارے تو آ گیشتر مطلب ایشیں پرائیویٹ انڈسٹریز آنی توکا ہستاں۔ نوں مئے فوکس جو استے مئے واسطہ اگر واحد ذریعہ ہی ہستیں، آ تو گورنمنٹ، مطلب بلوچستان فوڈ ڈپارٹمنٹ ہے اور بلوچستان فوڈ اتھارٹی ہیں، اور دگہ مئے واسطہ ادا چوشیں خاصیں ذریعہ آ گڑا چی گوشی کہ فرض کن اے گپے جنگ ءَ کہ ما بلوچستان ءِ فوڈ ڈپارٹمنٹ ءَ را یا فوڈ اتھارٹی ءَ را فوڈ اسٹوڈنٹانی ضرورت نہ ایں، گڑا آیاں کہ فوڈ ڈپارٹمنٹ ءَ کہ ٹیکنالوجسٹ آں فوڈ، گڑا آ کجا بریاں؟ آن کہ آیانی ضرورت کجا ایں؟ سر، ایشیں کہ ما لہتیں گپاں کوٹ کئیں، یک افسری ئیگاں تو ما 17 گریڈ افسری، بلکہ سی ایس ایس آفیسری اتکگا تو آئی گوشگا ات کہ فوڈ ٹیکنالوجسٹ برواں جوسی بہ بنائیناں، فوڈ ٹیکنالوجسٹ برواں پیپسی بہ بنائیناں، فوڈ ٹیکنالوجسٹ برواں کیچپی بہ بنائیناں، فوڈ ٹیکنالوجسٹ را جو استیں فوڈ ءِ گوما چکار ایں؟ من گو کہ تئی فوڈ ٹیکنالوجسٹ وہدے کہ پروڈکٹ بنائینی تو ظاہر ایں آ پروڈکٹ ءِ بارہ ءَ آرا شریں نالج بیتیں۔ مرچی یک میتھ ءِ جو استیں تو گریجویٹ آرتا و فوڈ سیفٹی آفیسر نادینتا۔ مرچی تو یک انگلش ءِ لٹریچر ءِ گریجویٹ آرتا و فوڈ سیفٹی آفیسر نادینتا۔ آئی ایکسپرٹیز جو استیں وتی ڈپارٹمنٹ ءِ توکا استاں، منا ہچ شک نیستیں۔ میتھ ءِ جو استیں یک گریجویٹ سرا وتی ایکسپرٹیز وتی ڈپارٹمنٹ ءِ توکا استاں، منا ہچ شک نیستیں۔ لیکن ما یک ڈپارٹمنٹ ءِ توکا ڈگری کتا، آ ڈپارٹمنٹ ءَ را جو استیں آئی ءِ توکا ایم فل کتا، ما تو یک میتھ اور انگلش ءِ جو استیں گریجویٹ سے زیادہ تر ایکسپرٹ تر باں کہ یک فوڈ ءَ را کجام وہدا، کجام انوائرمنٹ ءَ، کجام جو استیں موسم ءَ جو استیں مائیکرو آرگنزم ءَ اٹیک کن، او من کجام جو استیں طریقہ کاراں یا ہما کمپنی والا را سوج بدیاں یا کجام طریقہ کارانی ذریعہ چی من بچاری ای فوڈ ءِ توکا کجام انگریڈینٹ یوز کتا یا کجام طریقہ کارانی توکا چی من جو استیں زانت کت کناں کہ ای فوڈ ءِ جو استیں شیلف لائف گوستا یا ایکسپائر ایں۔ نوں اے چیزاں یک زولوجسٹ زانت کت نہ کن، اے چیزاں یک ایگرونومسٹ زانت کت نہ کن، اے چیزاں یک جو استیں سوشلسٹ زانت کت نہ کن، اے چیزاں یک جو استیں میتھ ءِ جو استیں مردم زانت کت نہ کن۔ تو بلوچستان فوڈ اتھارٹی ءَ ہنو اے وہدا جو استیں دو فوڈ ٹیکنالوجسٹ ہستاں، بلوچستان فوڈ اتھارٹی ءِ اسٹافانی تعداد 50 ءَ چہ زیادہ ایں۔ اب باقی تیوگا ہما ڈیپوٹیشن بیس، جو استیں بیسز ءَ اتکگاں، مطلب ایکسٹرا پے گرگا ہم۔ ظاہری گپ ایں کہ ڈیپوٹیشن 2019 ءَ چہ بگر تا 2022 ءَ یک ڈپارٹمنٹ نان ٹیکنیکل جو استیں اسٹاف ءِ ذریعے چلگا ایں۔ تو آ چیزاں تو شتر سرپد بی کہ چہ کجا چی یار چی وڑ آرگ بوتگ۔ اے ڈیپوٹیشن روایت تو دیر ایں، اودا چلگا ایں کہ یکیں ملک ءِ تک یکیں مردمانی ہوتی ہما تو یک سرپد بے کہ ما گیشتریں عیاشی یک طریقہ ای۔ بلے خیر، چوناہا شما ایشی ءَ چہ ابید وتی شما اسٹرگل شما چارتد انی بے روزگاراں، شما ڈگری ہولڈراں، شما ایسوسی ایشن ایں، شما گڑا منسٹر ءَ تک شتگے، گپ کرتا منسٹر جند ءَ، آ چے گوشگا ایں؟ سر، ما اگاں اے دوئیں سالانی گپاں تئی کرا بجناں، ما ہچ مردم نیشتہ سوائے چیف سیکرٹری ءَ کہ اود ءَ ملاقات آئی ءِ گوما سک باز گران ایں۔ باقی ما درسیں مردمانی گوما ملتگاں اے دوئیں سالاں چی یقین دہانی ءَ چہ علاوہ مارا ہچ نہ رستا۔ ادا و شعور کساس و ایش نا کہ یک مطلب آفیسرے کہ ترا اے گپا جاں، یا دومی کہ ترا شی کہ فوڈ ڈپارٹمنٹ ءَ را مطلب شمئے ضرورت نہ ایں۔ گڑا اے وڑیں کنڈیشن یا اے وڑیں حالت ءِ تہا یک چہ ریاست ءِ کاریں کہ آ مردماناں اویئرنس بداں، ایجوکیٹ بکاں کہ فوڈ یا کہ اے چنچو امپورٹنٹ ایں انسانی زندگی ءِ ہاترا۔ مطلب اے دگہ ملکانی تہا درستاں چہ گیشتر سینسیٹیو تریں ڈپارٹمنٹ ہمیش ایں کہ ادا ما ہر روچ ہزاراں ایشتر زر خرچ کنگ بیتیں۔ چنچو مردماں مطلب ٹیکنیکل ایشی سر کاراں یا کہ ہر روچ اکتان باں، ایشانی ورگ، چارگ و جوڑ کنگ درائیں چیز۔ گڑا نوں شمئے یکی ہما گپیں کہ اویئرنس واقعی نیست کہ فوڈ ڈپارٹمنٹ آ یا کہ دگہ کہ لٹریچر والا کہتے ہیں یا کہ دگہ کہ نندارنی اور مخلوقات چی نگوشی خالی جاگہ بوتا من ترا گوشت کہ گڑا نوں شما چے تک کجا روگ لوٹے؟ مطلب سرکار اشیں کہ شمئے دیما ایں، نی شمئے لائحہ عمل چی ایں؟ شما چے کنگ لوٹے گڑا؟ سر، ما وتی مطالبات دیما ایر کتگاں، جیسا کہ من ترا گوشت، کانفرنس کتا، مئے اولی مطالبات ہمیں بلوچستان فوڈ ڈپارٹمنٹ ءِ پوسٹ کمشنر دیگ بہ باں، بلوچستان فوڈ اتھارٹی ءَ چہ نان ٹیکنیکل اسٹاف فلفور کشگ بہ بیت تو آناں ما جندے ہوم ڈپارٹمنٹ ءَ دیم دیگ بہ بیت تو اے خالی ایں پوسٹ درستیں کمشنر ءَ دیگ بہ باں، پرچہ ما مئے چارمی پدا یک آبجیکٹو ہمے بوتگ کہ ڈپارٹمنٹل ٹیسٹ ما ایکسپٹ نہ کنیں، پرچہ ڈپارٹمنٹل ٹیسٹ بازیں وجوہات اے چیز بوت کناں کہ آ ہر یکے کہ ہما جندے مردماں دیما آرگ لوٹیتیں۔ و ما گوشتا کہ اے بلوچستان فوڈ اتھارٹی ءِ جاب ہم جستیں تئی کمشنر ءَ دیگ بہ باں۔ چارمی مئے مطالبات ہمے بوتگ کہ بلوچستان فوڈ اتھارٹی اے یک قوانین اے جستیں یک لا اے پاس بکن تو ہمے لا ءِ تحت ءَ جیسا کہ کوئٹہ ءِ سرینا ہوٹل ایں، عثمانیہ ہوٹل ایں، دگہ پیزا پوائنٹ ہستاں۔ ایشانی یک فوڈ ٹیکنالوجسٹ ہمے لا ءِ تحت ءَ دارگ بہ بیتیں۔ پرچہ مئے ایشیں کہ مئے کرا دگہ جستیں اپارچونیٹی ما پیسرا ترا گوشتگا کہ پرائیویٹ انڈسٹریز نیستاں۔ تو ای پنجاب ءِ توکا اگہ ما بچاراں، کے پی کے ءِ توکا اگہ ما بچاراں، جستیں تی سندھ ءِ توکا ما اگہ بچاراں، تو گڑا آ اودا کسان کسانیں اسکیل اگہ انڈسٹریز ہستاں، گڑا اودا فوڈ ٹیکنالوجسٹ ہستاں۔ مئے جندے وتی کلاس فیلو پنجاب ءِ توکا سیکنڈ ٹائم ءَ بیکریز ءِ توکا جستیں اودا کاراں ہاں۔ اگہ فرسٹ ٹائم ءَ دگہ بیکریز ءَ رواں، جستیں سیکنڈ ٹائم ءَ دگہ بیکری ءَ رواں۔ مطلب اے چیز ہستاں پنجاب ءِ توکا۔ ما لوٹگاں کہ بلوچستان فوڈ اتھارٹی اے چیز ءِ سرا ہم کار بکن گوں۔ پنچمی مئے مطالبات اے بوتگ کہ ہیلتھ ڈپارٹمنٹ ءَ فوڈ ٹیسٹنگ لیب ہستیں، آودا باقاعدہ جو ہستیں، آ باقی ہما کہ ہیلتھ ءِ مردم اتکگاں، آ کشگ بہ بنت و فوڈ ٹیکنالوجسٹ دارگ بہ بنت۔ مئے لاسٹ مطالبہ اے کہ اگاں مئے اے مطالبات منگ نہ بوتاں، تو ما ایشیں کہ رویں ریڈ زون ءَ نندیں یا بلوچستان فوڈ اتھارٹی ءِ دیم ءَ دھرنا دیں۔ اے مئے دوئیں مطلب مطالبات آں۔ اور جی شرمندہ اشکنوکاں، شما اشکت چارگ ءَ تے، اشکنگ ءَ تے، ما گپ کنگ ءَ اتاں کہ بلوچستان ءِ ہمے سسٹم ءِ خرابی ءِ وجہ ءِ بابت ءَ یا کہ ہما ناانصافی ءِ وجہ ءَ یا کہ نادلگوشی ءِ بابتانی سرا کہ بلوچستان ءِ تہا ہما ڈپارٹمنٹ کہ سینسیٹیو ڈپارٹمنٹ آں، کہ حساسیں ڈپارٹمنٹ آں کہ اودا گوں انسانی زندگی ہمگرنچیں، آ ڈپارٹمنٹ، آ شعبہ، آ تہر ہچ دلگوش گور کنگ نہ بوگ ءَ آں۔ انچوش کہ ایجوکیشن ءِ، آئی تہا اگاں ما بچاراں، آ چشیں خاصیں چمے ءَ چارگ نہ بی، یا کہ فوڈ ءِ، یا کہ ہیلتھ ءِ، فوڈ اتھارٹی ءِ، یا کہ ورد و وراک ءِ، اے ہوں ہما نظر اندازیں یا کہ اگنور کرتگیں ڈپارٹمنٹانی تہا آیاں۔ اور پاکستان ءِ یا کہ بلوچستان ءِ تہ ءَ مئے چاگرد ءِ مستریں ہرابی، ہمے چوش پدا گپ گوشاں کہ مستریں ہبر ہرابی ءِ سبب یکے ہمیش انت کہ یکے اگاں زولوجی ونتہ پولیس ءَ بھرتی ایں، یکے اگاں فارمیسی ونتہ بینک ءِ اکاؤنٹنٹ ایں، ہر یکے ءَ دگہ وتی جند ءِ فیلڈ ءَ چہ ابید دگہ جاگہے ءَ جاب کنگ ءَ ایں۔ ایشی یکے و بوت کن کہ آئی مجبوریاں، بلے ہر کس وتی جند ءِ فیلڈ ءَ کہ ایکسپرٹیز داری، تجربہ داری، یا کہ وتی فیلڈ ءِ اسپیشلسٹ ایں، آ وتی جند ءِ فیلڈ ءِ تہر ءِ تہ کار بکن، آ اگاں ہمائی فیلڈ ءَ کار بگرے، گڑا منی خیال ءَ درہائیں سسٹم یا کہ چاگرد ءِ جند وت ترتیب گیت و یک رد و بندے جوڑ بیت ایں۔ گوں ہمے دانکاں دیوان وھد ءُ پاس آسر بی، زندمان وش بات۔